تا دھمکی دیتی ہے ساده. A surrender kanu to the tol raj babu غزل تماشير او گوم تنسد جام او ضرور تشهر گوم، او گوم تنسد جان او ضرور تشهر گوم، او ولی ورز نشین باد سبو لهر گوم، او جگنو غیری غردوم رشدی گنیم تا مخاری، او جگنو غیری غردوم رشدی گنیم تا مخاری، او گیتی نشین بزوا پلمنڈو کو قہر گوم، او بریوم برکر اچھی او بودین بیتی تلمیح، او بریوم برکر اچھی او بودین بیتی تلمیح، او مصرائی غزلو میری رکن ابہر گوم، او دورو انسان سر بیتی اسوم کنارہ کش، او دورو انسان سر بیتی اسوم کنارہ کش، او روی پوشی اچھی غس بیتی مشکتا و مہرگوم، او بیکر اچھی دنیا کچت مہوئی دیتی لولے، او بیکر اچھی دنیا کچت مہوئی دیتی لولے، او پیسی کی بہشتو اچھی بہتی یا دہرگوم، او ادیب و ای جملہ تم کوزو مکورے بند، او ادیب و ای جملہ تم کوزو مکورے بند، او دریاہ ای وہ سرکش او پورا ای بہرگوم، او ادیب و ای جملہ تم کوزو مکورے بند، او دریاہ ای وہ سرکش او پورا ای بہرگوم۔ مختار شیر او اسپی اسوم خوش یا خوشان نو ہے دنیا، او اسپی اسوم خوش یا خوشان نو ہے دنیا، او حیات تری بوتنگ کورے دعوت تو زہرگو۔